باوے پارس وس کرے جن خنان مونا ننا گدرے جام خرما پارینی کنے توفنا سم لگے نکار ایک تینے بچے فیوا ٹپے تینا چٹے و دیرے خلے وتے او عرف مادانات مری مت نرنگات مری واجے تیاں پارس گڈ خزم گڈ خواجے تیاں پارے دا ککڑا سین مان تا پار کنے ریتا انا ککڑے کنگرے بے باوس باوے پارس عزت مند اور اوکاک نمچارے کہ ننا پروگرام تا زیبائی کرے خلقیہ پروگرام کو بس سنن اسے جاگیس داڑے پیرو سے ڈسنے ملانے نمپانے اونا گچینا گپا تھے اونا گچینا لوزا تھے اونا گچینا دروشو میں نن کہہ رہے تھے نا مخلوق کشانے تھے کوشش اندہ دے کہ نن پیرنگا خانن اور دا گپا تھے نمیز کا رسیفین تو ببو کے پروگرام میں مستی تھے اور اندہ وڑش ننو بس نن کماش استینا خنان داڑے اور خنان تا خننگ تو کہہ رہے بس است خواہش کہ کماش تو مچی گپ کین وہ مندن خناننے بس ظاہری مشنا بندگی خنا میمانے یکدم خوش مس باکور کرے تو سن ماما جان نما پن بلوچ خان سمالاڑی صاحب تو نن تولو کن داس اردو گڑاس گپ کینے دافتا گپا کرے دونکہ نم پارے نم مالو کہ انتو خلنا زیا چش خو انتے بلو وقت خنانو مدت خنانو تو ماما جان داس نم داڑے خیرت گدانو رے او گدانو نبا نن گدانون ماشاءاللہ نن براون گدانون پاوالون واجہ تیام پاریس ہنا مشتے جبلاتے بس مرینہ تھولینا سیل تٹی شیف کانا دڑنگنا ایر دیم کچھی تا اچھا مستا تو پاوالا بندگات نے اکثر خنانا نا مخلوق کے اچھاتیا بیشتیا عرف بٹ کھرسا ہی رہے ننو اوچ بیشا غرف بٹ کیسو کھانا تاسا من دنیا ہو ننگاڑی تافن لین تازی آفن نن مشتے جبلات کانا مشتے جبلات کانا دڑنگنا ماسا دیتا دے پند دیتا دے پند تینا مال تے تو تینا ایوان تے تو سادات تے تو تینا خلق تو باوے پارس مشمرے نہ تولی نہ نم داس نی تینا پندنا داسنا پا خپند کیس داسنا نن باوے پارس داس پندا ممکن داکا پیملن نہ مشر رسیفنا باوے پارس شام اس کا نن پند کی د یاند میل کھانا سلامت اچھا مستنا بندہ کا عمر باز کرے رہے او عمر کرے ربا ہلال خور تینا خواری تینا ٹاپرنگ تینا غریبی ہاں ہلال خور و بندہ سو پکاو ایمان اسی تو انتا اللہ جل جلالہ بادشاہ لول محفوظہ رہیں گو کی نا کنا لکھنا رغاتا زیادہ خورکی نیان ہاں ماوے پارس کنا جبل آتے بشمری نہ تھولی نہ خوراکا ننا ارغی باوے پارس بے دیری از مرے پالت از مرے ننا بے دیری مطلب نہ خولم کو شکریہ نسخہ لی یا اتیر تا بازارہ ابا باوے پارس وقت بازارہ نہ ترین وقت نسخہ لی جیو وقت نسخہ لی نم براؤن نم پیشن براؤن یکو بازاتے تو تلتن نن مشتے جبلات رہیں گے بازی نہ نسخہ لی او نما نسخہ لیا گی نا بابا نا مو چکی نہ بس ٹوک ٹوک ما فینو پگے ٹوک ٹوک مشین بس چلے فکتا ہے کا بس اندن نن ربڑ کو نہیں او ربڑ واقعی ارٹمی کو دا بے عمرہ دان تک بس سنو دا شاگرتا ڈغاتے ٹی یوریا موریاک ننا ازارو مفت ننا مفت داس ننے چکے فینورے نن وقت شاتا نلے نہ باوے پارس امو خولم تے خشکاونا مزارے کوفتے مزوف مزتا کمی طاقت تا کمی خولم تا یوریا والا طاقت افتا طاقت بیمار کی بالکل باز گڑاری داکھ بوچاتے تی اللہ نعمت تے خانے بے شک کئی بیماری تے ختم کی رہا آرا کہ یوریا والا ارغے کنیرے زار والا ارغے کنیرے واجہ تیاں پاریس اون میں دے دیاں بدنے نما دڑ فیرو دا ککڑا سے نما انتا پار کنیرے تا انا ککڑے کنگرے بے باوے باوے پاریس
بے باغائے کنگورے دا تکائی اڈ کرورے امو کرور سلورے اگا جان بوزائی لگیں کپرورے تکا صحیح پاس وہ پتہ چکل نہیں دے دڑفین نشیف ہو دے دڑفین میں پدا دڑنگو کپرورے بیماری کی ماٹے ٹوے کنیر آلونجے کنیر خواجہ تیام پاریس بوچہ سے خفترک پارا اونا روتے کنیر خطیر نما ڈاکٹر کھندا تو ننا ڈاکٹر کنا دو پیشنا ہاو انا آلونجے ماٹے ٹوے سمسو کے حسین بوٹوے ہاو خواجہ تیام پاریس کیر گوئی حسین بوٹا ون تک جوانی حسین بوٹا بابا باز گڑا کی جوانی گورے جکا کی نہیں جوانی حسین بوٹا زکام علینے حسین بوٹوے خواجہ تیام پاریس کلتاب کتے نے خید سیتے نے زکام یکدم جلک کے ہاو حسین بوٹا داڑ کے مس لو پین پاریس ماٹیٹا دا ماٹیٹ آلونج خواجہ تیام پاریس گردیر پارت گلی کاکڑ پارت بنگیرف پارت باز بوچو پیننا سمدارک چارت باوے پاریس ایدا خدر ایت تیتان تختن باوے پاریس دا کاو کینی کزر کینی زرتکاو کینی دلوئی کینی کلنا بوچاتان پیدا مریض مشٹی پدنا پارٹی چوکرا پارٹی ٹی تم پیشے نرے اراناک مونٹی پٹاتے ٹی پیونو تاک خناز مونا بندغ سے بنا دستارانو دے آرام بفک ہاو دستار حضور اکرم صلی اللہ علیہ وسلم نا سنت لٹ نبی پاک علیہ الصلوۃ والسلام نا سنت ہاں مال میل دا حضور اکرم صلی اللہ علیہ وسلم نا سنت تو ہاو باغ باوے پارس ہر قوم نا دستانا تفنگ نا وڈ جیتا رنگ تا جیتا باوے پارس مطلب مون نا بندہ دستار تفرے دا پدنا کل کاٹم پیشنو دس داپا کہ نما قوم اٹھی الا مارا الا مار الا باوے ایلوم یا خڑکنا امسایاک اندنو کسس بل عمرس کرے ابا عمر خواجہ تیام پاریس اسے 110 سال اسے 117 سال خواجہ تیام پاریس اسے 120 سال اسے بنداس اچھا دیر سکا وہ یاد نہیں پنتے حاجی عظیم خان حاجی عظیم خان ہاو سمالاڑیس سمالاڑیس ارا جاگنا انا جاگنا انا علاقہ عمر کرے ہاو باوے پارے دا خدر عمر کرے بندہ صافنگا خوراکاتی کرے خوشکانا خولم کرنگر خواجہ تیام پارے ذکنا خریش کنگر چا کنتوس چا مستنا بنداتا دورتی اللو چا اللو چائے تتونن پیرنگاگ نناک بلاگ ننا باوے پارے نسخنا نت کنگنا سید و شکار سیدنا سوی کنگر انا سید انتے پارا دا سے سید مشنا گاوان نا میشے پارا گاوان انتے پارا دا سے گاوان دا جبل آتے پارا جبل ہے پارا جبل جبل ہاو پٹے جبلی گاوان پارا گاوان ہاو اچھا دس دا اونا میلتس ہاں دا اونا میلتس ہاو اچھا جوامس مشنا میلتا اٹ قسم یاد ہونے اباک عرفت یک عرفنا مریگ مت خواجہ تیام پر مادینگا تو مریک او عرف مادانگا تو مریگ مت نرنگا تو مریگ خواجہ تیام پارس گڈ گڈ واراس خزم گڈ خواجہ تیام پارس مر نمونی عرف خواجہ تیام پارس ہیٹ نمونس او خواجہ تیام پارس نن چنک کسون دا خراسان ٹی ننا باواک بسورا باوے پارے جلب جلباک دا سیداک دا میل گاوان ناک بسورا خنانتا نن چنا خلقان بلوچ خان کپس کریسن دا عرفاتاو دا مشنا میلتا کہ جلب جلبا جلب جلبا بسورا گچ گچا دنکی 10 12 15 20 اسواراک اچھا دا جلب گچ گرے اندا 15 20 یعنی بس نن جلب پانتا اچھا میل خوافین خوب اباک چنک کیے تینا بلوم کرے میلتا تو چنک کیے بلوم کرے اچھا تو گڑا دا میلتے خوافینگا نلاوہ ننکانم سفر کروری دا اشارہ نیڑے اللہ نا نیک باوے پاریس اولی کو توگے نا خاچانم بج مسنم میلتے تو ارا مسی گھنٹہ 4 گھنٹہ نن میلتے خوافینن ننکان خوافینن ایسنن تا اچھا دا شیوان نا ٹیمٹی نیدا پا کہ وقت سادہ رسی تو مقابل مسوس ابا تو کفتار اسی وقت شیوانا اکلاٹ خواہ شیفی اننگٹی سون
مال کنا مونگان ترہ کرے خواجہ تیام پارے دوربین اسی تون کنا دوربین کشاٹ بیٹر ریان ارا خرما پاش کرے پیر رام پسی تون کنا گڑا پیر رام کرے پیرام بنتے پارا دا سے پیر رام باوے پارے چھت سے گوفیرت ٹگیریس کیرت داکا بندری نامٹھی اچھا نامٹ ٹگیریس کیرت دانگیں بند کیرت آؤ اوک پیر رام خرما پارے نے کنے توفنا سم لگے نکار ایک تینے بچی فیوا ٹپے تینا چٹے و دیرے ٹی خلے و تینے پیر رام کنے لگا گٹکار کئی و پیر رام لگا کنے گٹکار خلص تے خیر انا خلے پیری تیرے خسر پیری تیرے خسر گڑائی ادا خرمات پیر رام کریٹ گڑا مو خرما نرار اسی پیر رام پس خلقڑ باوے پارے توفنا ما ٹیچتار کرے واجہ تیام پارس خرما نرار کفتار خنان خرما خنان خلغابی خنان اچھا ہم خلقن دافتان ننا بلا پیرنگا خلقوری آنتا خلغان پارس کفتار پارس خرما دافتی ٹی فرق انترے کدٹی خلغا بسنی کد کچک نہ کدے خلغان ہاو جوانے کا کچک نہ کدے خرماٹی ڈلو مرے خلطو مرے تول بھی خنان کفتار کرینو تا کفتار نرنگ کپک اور شکاری از مرے او دے زو علیک کفتار نرنگ کپک او زو کونڈ مرے او باوے پاریس خرمانا گڑا رفتار تیزی اچھا خرما تو میلتے پرغک میلتے پرغک دانت کی کفتار میلتے کنیک بیش اولا خاتے کنیک اننو ورک باوے پارس کفتار کنیک دا زوتر خنتر داڑی زوتر خنتر او پتو معلوم ہے جبل آتے دی بازی جبل آتے دی باز امر پتو معلوم ہے پارس انت کرس دافتے پارس پتو معلوم پارے دافتے پتا تھا افق بلا شیفنا جبل آتے دی بازی اچھا دون شیف ہاو دیات آتے دی بلا جبل آتے تھی کچی کنڈا مشتے تھی ہاں بلا بلا مشتے تھی جبل آتے تھی اس پہ گپس کی دا سلن تکی کرے رہا بینی دا مشتے تھی سل مستنا طبیباک سل کرے رہا داغت سورا اچھا داغن تکی داغت سورا انا بنداتا رغاتا زیا داغت سورا ارا راگ بشم سورا طبیباک طبیب اسو اکیم اسو اینو نا اینو پگنانی ڈاکٹرا کرنا ہمائے رفس کے مستنا طبیباک مائے رسو دافتا دوٹی اللہ شفاعت خاص دافتا زینٹی اللہ پاک یہ سکا اللہ پاک یہ سکا کہ یعنی دانا دا بیماری دا ککا دا بوچاک دا کی شفا مرے وقت جن بلا دتا تو دافتوں واسطے تمام ابا جن باوے پارس وس کرے جنو خنانو مونا ننا گدرینگانو انتنا روپٹی تین اندو بس ابا جن دروشم ہننوس گڑاستا خاخرام با گدرینگاکو گڑاستان پیم پیم گدرینگاکو پیونا میل مری پیونا پچ مری بازیٹ یا دانا دانا اسی جاگاز گڑا بازیٹ ہو توار موارز دونوں گڑاسم کر توار باز بنگنو جننا توار باز بنگنو واجہ تیام پاریس کن تو اسے وقتی ورنا اسو ٹبا پیم لٹان اونگان جلسے خواجہ تیام پاریس پارت جپوک داڑر بسونا دانا شیفٹی بسون کس پائے دانا باتو دا پارا اے پارا باوے پارے دول لسے پوار سے ہب سے باوے پاریس گڑا ہمیں طالب پارے ہوری سی جی پیس ہننو جن خنان خواجہ تیام پارے دوشنا مسیلات موناٹ گڑا خواجہ تیام پارے سننا طالب پارے موسیقی تواری کے نہیں آتا جن سے تلفتے نہیں دوشا سے ہناس واجہ تیام پارے طالب پارے جن جرت پاکنگا قرآن ننا سیناٹی واجہ تیام پارے قرآن پانا سے صورتس پارے وسیع کرسی پیدا آسمان زمین نا تنبئی نن خوانے نا تینا بدانا شفکی نا تا جنہ تا پارا انشاءاللہ سلور وہ امیر سلور پدا مفتا آواز بھی کینا چھٹا او مفتا آواز جنوں مخلوق سی امت سی ہاں
جنٹی نیکو بازی بدو بھی بازی او او داسد آخری کو گپے خلیں گے داڑے دا خننگٹو داڑے رہیں گے دا مون دیر را کا تیرے اور ہمارا تیرے دا دیرزن نا اولا خاطر تینا ترینا خوا کوننا واجه تا پر میتا کشی سینا سلتی نروم رنگ شاغنا تا خوا بسینا مال پاری دا خواتر دیر کنینا با چشمات نیسونا چشمہ کا سرست انونو اس کل خلقو صبح پارس کل آتا اللہ پھر کرے کہ رحمت کرے کہ کل آتا دیری سونا کل یعنی دو نا خطو کا دو نا خطو کو او دے پار کل کائی انتے پارا گوڑا کائی مشنا کائی پارت جل دڑی کائی پارت دافتر بلو بلو کمبس بلو بلو کمبس اللہ پھر کرے کہ سال تا سال کمبا چٹمت اس کمبا تا دیر کنگنا او آگے چشمہ آتا کے با مسونا گڑا چشمہ آتا دیر کنگنا یعنی بس مران دیر تیرے مران دیرت دیر مران ترین ولاخات تینا ترین اچھا دا پچھا دراستہ بھائی نم دا پچھا تی تینٹ گنڈے ری یا بازاران گنڈے پھرے ابا مستنگ نانا تینٹ گنڈار آو داس اسی ٹسی نانا کائی باوے پارے بازار گنڈے فک برے پیسے پرکی مستنا چنا پٹیا تینٹ گنڈار او اچھا بازار آ کے بلوچ خام بریک او سودا لنگے سودا زمانہ کی نرے برینا شارا بازارا ننا باوے پاریس خواجہ نامہ دماغ بند مری ہوندے باوے پاریس ہنو گند لگیں ننی انبلا دا مشتے ٹی جبل آتے ٹی نم بسنو باوے پارے دا پٹھورا وہ گڑاو آو او دارو تا گندے داڑے تازیں گاوائے ابا تازیں گا ہوائے دارو تا بوچا تا گندے خوشبو نہ گندی یانتا واجہ تیاں پارے بازار ٹی برینا نن بے تامبولیا تمر تینا سودا تے علینا بیگنا نرنگ کام پدا مشا جبلا او واہ بلو مشو جبلا آتا نرنگ کام بس بلو آغا جا سلامت کے اللہ خوش کی نے ننے ٹیم تسوس ننا مخلوق ٹیم تسوس آغا جان اللہ اس پارو کس خدا حافظ فی امانے